فهم لا یبصرون۔ اللہ فرمیندے محبوبا، ݙیہدا ٻیٹھی ہنہیں کوں، ایہے ݙیہدے ٻیٹھن تیکوں، وهم لا یبصرون۔ میں رب آہداں اے کائنی ݙیہدے ٻیٹھے۔ سبحان اللہ۔ اللہ سئیاں کیجھے سوہݨے لفظ ٻولے نی۔ اوݙوں فرمیندی توں وی ݙیہدا ٻیٹھی، ایہے وی ݙیہدے ٻیٹھن۔ ولا آہدی وهم لا یبصرون، اے کائنی ݙیہدے ٻیٹھے۔ اللہ سئیاں اے کیویں کائنی ݙیہدے؟ فرمائے نے اے ݙیہدن نظر دی اکھ نال، توں تاں ݙسدا ہوندیں بصر دی اکھ نال۔ مسلمانو، نظر وی اکھ ہے، بصر وی اکھ ہے، لیکن فرق انہیں وچ لکھ ہے۔ او نظر جیڑھی او ویندی ہے چھڑا منے میر توݨی، بصر ویندی ہے خود احمد جمیل۔ سبحان اللہ۔ او کون ہے جیں جڑوائی بصر والی دید؟ اوندا ناں خواجہ غلام فرید ہے۔ ٻیٹھے فرمیندن، الیوم بصر حدید وے، ہر وقت یار تے دید وے، خلقت کوں جیندی ڳول ہے، ہر دم فرید دے کول ہے۔ جئیں جئیں بصر آلی دید جڑوائی اے، جتھ جتھ مدنی دے ذکر دی محفل سجائی اے، حضور فرمیندن، یاد مناوݨ تیݙے ذمے، ول تیݙے جھڳے کوں آباد فرماوݨ میں محمد دے ذمے۔ مسلمانو، اللہ پاک خوش رکھے۔ میں آیت پاک تھوڑی جئی تلاوت کیتی ہم، لیکن وقت ادھ گھنٹہ تقریباً میکوں بیان کریندے تھی ڳئے۔ تے تساں وی خوش قسمت وے، کافی دیر کنوں گرمی دے وچ ٻیٹھے وے، زیادہ دیر تہاکوں نہ کھپاواں۔ حضور قبلہ سئیں فرمیندے پئے ہن جو تھوڑی جئی جھلک انہیں کوں شہادت دی وی سݨا چھوڑی۔ آوݨ والے مہینہ محرم شریف دا، انشاءاللہ اللہ ول موقع ݙتا، محرم شریف وچ یاد کیتووے، ولا سارا ذکر ذکر امام حسین دا کریسوں۔ اللہ سئیں تہاکوں خوش رکھے۔ اے میݙے نال دا ساتھی، اے غریب نعت خواں ہے، تے خان پور کنوں، خان پور دے نیڑے تھی ونڄوں۔ اساں اتنی پندھ کنوں تہاں کنے آئے کھڑوں، تے اے غریب ہے، کرایہ ہی اپݨا بھر تے آئے۔ اے ایویں تھوڑی تھوڑی خدمت حضور دا ثنا خواں سمجھ تے چا کریسو۔ اللہ تہاݙے رزق وچ برکتاں پا چھوڑیسے۔ وآخر دعوانا الحمدللہ۔